ساتھ کوہیں دا کربلا وچ، نہ شمر کمینہ لڑدا۔ نہ بازو کلھا عباس دے ہوندے، نہ سر سانگاں دے چڑھدا۔ ڳل شیر نماز حسین توں پچھ، ٻیٹھا خنجر دے تلے پڑھدا۔ ڳل شیر نماز حسین توں پچھ، او ٻیٹھا خنجر دے تلے پڑھدا۔ جیندی امڑی پاک بتول ہووے، او جنتیاں دا سردار اے، او دوزخ وچ نی ونڄ سڳدا، جیکوں آل دے نال پیار اے۔ جیڑھا اے سݨ کے خوش تھیندے، او بھائیو آل دا ذکر اذکار اے، جیندے دل وچ حب ہے پنج تن دی، اوندا سمجھیں ٻیڑا پار۔ کوئی ثانی نہیں حسن دے ویر دا، کوئی ثانی نہیں حسن دے ویر دا، اللہ شان ودھائے ساݙے پیر دا۔ اللہ اللہ شان ودھائے ساݙے پیر دا۔ پیر حسین دا او اعلیٰ کردار، پیر حسین دا او اعلیٰ کردار، جنت جواناں دا اے سردار، جنت جواناں دا اے سردار، نانا ہے نبی بابا شیر علی، ولیاں دا ولی، او سارا اثر ہے امڑی دے کھیر دا، سارا اثر ہے امڑی دے کھیر دا، اللہ شان ودھایا ساݙے پیر دا۔ مولا تیرے دین دی خاطر، مولا تیرے دین دی خاطر، گھر دا سارا ترکہ حاضر، گھر دا سارا ترکہ حاضر، کل سوال اکبر جوان آندا پئے لڳا، تحفہ گھن ملا نور تصویر دا، تحفہ گھن ملا نور تصویر دا، اللہ شان ودھایا ساݙے پیر دا۔ احسان عظیم کریدا قرآن روزانہ سݨدے ہیں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، ذکر امام عالی مقام۔ زندہ باد، زندہ باد۔ کیا بات ہے، کیا بات ہے۔ احسان عظیم کری۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اساں کوں ممبراں قرآن نصیب تھیا، محبوب کیا پسند کرو۔ بے شک، بے شک۔ کیا بات ہے۔ احسان عظیم قاری دا قرآن روزانہ سݨدے ہیں۔ آباد ایمان دی دولت ہے، توں ذکر سہانا ہن۔ اے اللہ دے کوئی سیداں، او سیداں دا لڄپال گھراݨا سݨدے ہیں۔ پنج تن دے آمر گھوٹ کٹھے، تہوں پنج وقت اذاناں سݨدے ہیں۔ کوئی ثانی